बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतम व असीला। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आले मुहम्मद। हफ्ते की रात की बहुत बहुत प्यारी दुआ आपके साथ शेयर कर रही हूँ। एक दफ़ा इसको सुनकर ज़रूर सवाब दारैन हासिल करें और दुआ के इख्तिताम पर अपनी हाजत अल्लाह ताला से तलब करें। इंशाअल्लाह ताला आपकी हाजत भी पूरी होगी और आपकी दुआ भी कबूल होगी। और साथ ही इस वीडियो को लाइक, कमेंट और शेयर ज़रूर कीजिए ताकि दूसरों तक भी ये खूबसूरत दुआ आपके वसीले से पहुंच सके। जज़ाकल्लाह। अल्हम्दुलिल्लाहि वस्सलातु अला रसूलिल्लाहि व सहबिहि व आलिहि व मन वाला। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी युलिजुल लैला फिन-नहारि व युलिजुन नहारा फिल-लैल। अल्हम्दुलिल्लाहि कुल्लमा वक़ब लैलुन व ग़सक़। वल्हम्दुलिल्लाहि कुल्लमा اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين واحرسني بعينك التي لا تنام واكنفني بركنك الذي لا يرام واغفر لي بقدرتك علي يا ذا الجلال والإكرام. اللهم إني أعوذ بك من طوارق الليل والنهار ومن جور كل جائر وحسد كل حاسد وبغي كل باغ. اللهم احفظني في نفسي وأهلي ومالي وجميع ما خولتني من نعمك. اللهم تولني فيما عندك مما غبت عنه ولا تكلني إلى نفسي فيما حضرته. اللهم إني أسألك فرجا قريبا وصبرا جميلا ورزقا واسعا والعفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أتوب إليك فاقبل توبتي وأستغفرك فاغفر لي وأسترحمك فارحمني فإنه لا يغفر الذنوب إلا أنت يا أرحم الراحمين. اللهم اغفر لي كل ذنب يحبس رزقي ويحجب مسألتي أو يقصرني عن بلوغ مسألتي أو يصد بوجهك الكريم عني. اللهم اغفر لي وارزقني وارحمني واجبرني وعافني واعف عني وارفعني واهدني وانصرني وألق في قلبي الصبر يا مالك الملك فإنه لا يملك ذلك غيرك. اللهم وما كتبت علي من خير فوفقني فيه واهدني له. اللهم من علي به كله وأعني وثبتني عليه واجعله أحب إلي من غيري وآثر عندي مما سواه وزدني
سخطك والنار، وأسألك النصيب الأوفر في جنات النعيم. اللهم طهر لساني من الكذب، وقلبي من النفاق، وعملي من الرياء، وبصري من الخيانة، فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم إن كنت عندك محروما مقدرا علي رزقي فامح حرماني وتقتير رزقي، واكتبني عندك مرزوقا موفقا للخيرات، فإنك قلت تباركت وتعاليت يمحو الله ما يشاء ويثبت، وعنده أم الكتاب. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه إنك حميد مجيد. اللهم إني أعوذ بك من جميع خلقك، وأتوكل عليك في جميع أموري، فاحفظني من بين يدي ومن خلفي ومن فوقي ومن تحتي، ولا تكلني في حوائجي إلى عبد من عبادك فيخذلني. أنت مولاي وسيدي، فلا تخيبني من رحمتك، يا من لا يخيب من دعاه، ويا من إذا توكل العبد عليه كفاه. اكفني كل مهم من أمر الدنيا والآخرة يا رب العالمين. وصل اللهم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك لنا فيما آتيتنا، وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وسلام على المرسلين والحمد لله